آهي. ڪير چوي ٿر هندو آهي، ڪير چوي ٿر مسلم آهي، مان نه مڃان ٿو اڌرن مٽي جو، سنڌڙي منهنجي صوفي آهي. ڪارونجهر جو ڪو مذهب ڪونهي، ڪارونجهر جو ڪو مذهب ڪونهي، ڪينجهر جو ڪو فرقو ڪونهي، سمنڊ نسورو سنڌي آهي. ٿر بر جو آ عشق ثقافت، ٿر بر جو آ عشق ثقافت، ڪا شوقين لاء ڪافي ناهي، سنڌڙي منهنجي صوفي آهي. جناب صدر، منهنجا معزز استاد صاحبان، منهنجا هم مڪتب ساٿيو، هتي ويٺل پيارن مهمانن کي صنوبر شيخ جي طرفان السلام عليڪم. جيئي سنڌ حق موجود، نمستي بلڪه دنيا جا سڀئي سلام. ساٿيو، اڄ اسان هتي ايڪتا جو ڏيهاڙو ملهائي رهيا آهيون ته منهنجي تقرير جو عنوان به سنڌ ڌرتي آهي. جناب صدر، منهنجي پياري، مٺڙي، وڻندڙ، حسين، دلڪش، من موهيندڙ، سونهن ۽ سونهن پياري واري سنڌ صرف ڪنهن علائقي ۽ ايراضي جو نالو ناهي. منهنجي سنڌ جاگرافي حدن ۽ سرحدن جو نالو ناهي. منهنجي سنڌ خطي ۽ صوبي جو نالو ناهي. منهنجي سنڌ ته تهذيبن، تمدن، وفا، خلوص، پيار، پريت جو نالو آهي. منهنجي سنڌ سجاڙيل سنواريل هڪ وجود جو نالو آهي. لڙڪ کي لفظ ڪرڻ ايترو سولو ناهي. لڙڪ کي لفظ ڪرڻ ايترو سولو ناهي. باهه جو سمنڊ ترڻ ايترو سولو ناهي. سنڌ جي لاء جيئڻ ايترو سولو به هجي. سنڌ جي لاء جيئڻ ايترو سولو به هجي. سنڌ جي لاء مرڻ ايترو سولو ناهي. صرف غدار جو رت آهي گٽر جو پاڻي. صرف غدار جو رت آهي گٽر جو پاڻي. ماء جو کير کڻڻ ايترو سولو ناهي. کوهي سک ٻن سمهڻ. کوهي سک ٻن سمهڻ، جان ۾ جهنڊي پائي، ڏينهن جو ڏک ڏرڻ ايترو سولو ناهي. منهنجا موجود استاد صاحبان، منهنجي پياري مٺڙي جيجل سنڌ، جنهن هزارن سالن ۽ صدين کان خدا جي اربن ڪروڙ مخلوقن کي پنهنجي پيار ۽ ممتا ڀري آغوش سان حقيقي ماء وانگر نه صرف کارايو آهي، نه صرف پيارو سنواريو آهي، پر منهنجي سنڌ جيجل سان جنهن حقيقي ٻچي جو ناتو نڀايو آهي، ان کي منهنجي سنڌ جهرڪايو آهي، ٻيڪايو ۽ تاريخن ۾ تهه ۽ تعمير بڻايو آهي. جناب صدر، اها ڳالهه واقعي ٺيڪ آهي ۽ مان مڃان به ٿي ته آئون پاڪستاني آهيان 76 يا 75 سالن کان ۽ ها مان مڃان ٿي ته مان مسلمان آهيان چند صدين کان پر مان فخر سان ڪارونجهر وانگر ڳاٽ اوچو ڪري وڏي واڪي چوان ٿي ته آئون هزارن سالن صدين کان سنڌ جي جل امڙ جي گهور دريا خان هوشو ۽ منهنجي روح ۾ اڄ به سنڌي سنڌي ئي آهيان. ساٿيو! آخر ۾ شعر پڙهي پنهنجي جاء وٺندس. اي قوم ٻڌايا ٿي قصا ڪالهه توکي مون تقديرن جا اي قوم ٻڌايا ٿي قصا ڪالهه توکي مون تقديرن جا اڄ باغي باغي جي سر تي ٿو تاج ڏسان مون تهذيرن جا ڪو ڪيئن ڊوڙي مقتل ڏي ڪو ڪيئن ڊوڙي مقتل ڏي ارٿ ۾ خوشبو مهنديء جي ڪو ڪيئن موٽي زنده ڏاڍا زلف جهڪن زنجيرن جا هو ڪوڙا ڪائر ڪڙڪن ٿا ۽ لاش هوا ۾ لڙڪن ٿا. هو ڪوڙا ڪائر ڪڙڪن ٿا ۽ لاش هوا ۾ لڙڪن ٿا پر ڳاڙها جهنڊا ڦڙڪن ٿا ڇا رنگ ڏٺم رهگيرن جا. اڄ لال لهو جي سڳن تي منهنجي ڌرتي رقص ڪري مون هيٺ ٿيا غدارن جا بي شرم وڏيرن پيرن جا. هر دوکي جي ديوار ڏٺي ان جي سرسر سان نه ملي. هر دوکي جي ديوار ڏٺي ان جي سرسر سان نه ملي. اڄ ڊوڙي هر ڪو ديوانو ٿو کولي بند اسيرن جا. هي ماڻهو 20 جو ڊڪ ٿيا، هي ماڻهو 20 جو ڊڪ ٿيا، جيئن لڪ لڳي تيئن رڪ ٿيا، اڄ آزاديء جي نعري سان سڀ درد ويا دلگيرن جا، اڄ هر ڪنهن جو هي رايو آهي، اڄ هر ڪنهن جو هي رايو آهي، تون نئين اياز نڀايو آهي، تون ڳاتا گيت بغاوت جا، تون لاٿا زنگ ضميرن جا. مهرباني.